اور ڈی جی آئی ایس پی آر نے پختونوں کے نام پشتو میں پیغام جاری کر دیا. میجر جنرل آصف غفور نے کہا کہ خدا نخواستہ پاکستان کو نقصان ہوا تو ہم سب کا نقصان ہوگا. کچھ لوگ آپ کو پاکستان اور اداروں کے خلاف اکسانا چاہتے ہیں. امید ہے آپ ملک دشمن قوتوں کا راستہ روکیں گے. آپ کے مسائل کے حل تک پاک فوج چین سے نہیں بیٹھے گی. تما گرانو قدر منو پختانو زما خویندہ مہندو مشرانو او کشرانو ٹولن اول دا زڑا دا مینی نتاسو ٹولو تسلام کول گواڑم زبطور پاک فوج دا نمائندہ پا حیثیت تاسو ٹولو تا صرف یو پیغام در کول گواڑم حاغا دا چے پاک فوج ستاسو دے سنگا چے دا ملک پاکستان زمان دا ٹولو یو شان دے کہ پاکستان خوشحالہ او آباد وی نو مونگ ٹول بشمول پختانہ بہم آباد وی آو کا خدائے ماں کا پاکستان تا سوپ نقصان رساوی نو خاگا دا ٹول پاکستان بشمول پختانو نقصان دے تاسو تا پتہ دے جیسا خلق تاسو دا بل پاوے نہ دا پاکستان آو دا دے اداروں خلاف کول گواڑی زدہ ویل گواڑم چے مملکت پاکستان تاستاسو دا قربانو بالکل احساس تا آو پدے سلسلہ کے شپا اوراز مسلسل کوشش کوی تاستاسو تکلیفونا ختم کی آو زا تاسو لا تسلی در کول گواڑم چے پاک فوز بہاگا و خطا پورے پہ آرام نہ کی دی سو پورے چستاسو مسئلے نہ دی ختم شوی خو مونگ ستاسو نہ ہم ہیلا لرو چے تاسو با ددوئی خبرو کے ناراضی بلکہ دادا سے ملک خلاف قوتونو مخ نیوے باکوئی آو دا پاکستان مضبوط کوالو کہ با خپلا حصہ اچوئی.